نلتقي من افرع. okay سلام عليكم شباب، ان شاء الله بخير ياكم. هلا والله بالشباب. طبعا اليوم ويانا عمر. هلا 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 عمر gamer. هلا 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 كافي كافي راح اوقع. okay يا شباب، حاليا احنا ب server سوبر كرافت وراح نسوي مقلب صاحبنا معمر. فحاليا احنا متفقين ويا اوتاكو دا يلهي معمر بال room الجوانب بال TeamSpeak. فبما يلهي اوتاكو معمر احنا راح نزرع بيته كله TNT وبعدين يفوت على بيته ونفجر اياه. فيبي يا شباب وخلينا نبلش بالمقلب. okay يا شباب، طبعا احنا محضرين اغراض. انا محضر عندي stack وعمر هسه راح يسوي لهم stack TNT. مو عمر ايش قد راح يسوي انت؟ stack اي بالضبط. okay الفكرة شنو يا شباب؟ انه راح نخلي TNT ما يبين يعني كله من جوا، وعمر شوي قوي بال redstone راح يسوي فد هيك دقمه آلية ويسويها جوا القاع ونفجر بيها الدنيا. هسه انت هنا راح تروح تسوي، خلي اروح اجيب هنا. اتوقع معمر عنده هذا ender chest. اني حاطط TNT، انا حاطط TNT مالتي بال ender chest هياته. طبعا دا تشوفون هاي متفجره هنا، هذه انا فجرتها. sorry معمر، ما كنت العب ذيك سو فجرتها هنا. كان انا معمر دين الشاقة فجرت المنطقة كلها عليه خطيه. هسه خلينا نجي، انا راح ابدي احفر. okay okay راح ابدي احفر جوا القاع واخلي ال TNT كله جوا القاع. عندك كرك؟ عندك شفر؟ لا والله ما عندي. لا okay يلا مو ضروري. بس بالنسبة لشغل TNT اعرف شلون اشغله، عندي طريقة شغله. لا لا مو سالفة شغلة، خلي بس اضوي هاي منها. ايه دا يطلع لي هذا شو اسمه trap، على مود محتاج shovel يعني حتى اشيله بسرعة. ايه حتى اشيله بسرعة. عمر سوي لنا فد حركة redstone ية هيك جوا القاع، يعني خلي دقمة هو يفوت لي البيت، احنا نراقبه من بعيد ونفجرها عليه، عرفت شلون؟ موجود كل شيء جاهز. حلو عاشت ايدك عاشت ايدك. اول ما يفوت البيت ينفجر. انا سويت هيجي مثل الحايط جوا القاع، مو حايط يعني هيك فشي مربع وترست TNT ترس. حلو. يعني هذه واحدة اذا نربط عليها ال redstone احتمال هاي واحدة تشيل البيت، بس احنا نريد بعد، نريد اقوى واقوى. اقول لك صدق عمر، لقيت حجر يمكن نادر اسمه bone block. bone block هذا نادر مو؟ خرافي مال البناء، هذا حجر العظم. اي بس ما عندي هواي، لقيت فشي قليل هيك لقيت، يعني ذيك دا اسوي caving. سويه بالعظم. صدق عمر دا اسوي caving كان تدري ايش قد diamond؟ قد 13 حبة لقيت، كل واحدة قريبة على الاخرى، اكسر منها يطلع لي diamond، اكسر منها. انا ومعمر دا نجمع، نزلنا على ال caving دا نجيب موارد. جبنا stack diamond stack، بس عبن يعني shovel pickaxe مالنا يخش. اها يعني ايه طلع لنا هواية، يطلع هواية، يزود الحبات، يعني اذا طلع لك حبتين يزودها. هاي اكو تطويرات، اكو شباب دا الاحظ بالتعليقات تطويرات ما يعرفوها. فمثلا هاي التطويره مال silk touch من تجي تكسر القاع يطلع لك اياها القاع حيه ومالتها الزرع، فهم مش عبالهم game mode. شوف هسه هذه، حتى شوفوا يا شباب طلع لي ال dirt هو والزرع مالته، بس اكو بيهم يجون يكتبون game mode ما اعرف ليش. هو المطر صوته مزعج يا اخي، والله مزعج صوت المطر حيل مزعج. بس يشوفوك ما ادري وين راحوا هم ترى. لا راحوا، اعتقد انا اتفقت ويا اتاكو، قلت له اسحب هاي شنو صندوق مخفي. اي انا هم عندي صندوق مخفي طلع عندي. wow صندوق مخفي. طلع عندنا انت وين هسه؟ بس F3 اي حتى يرجع يطلع لي. انت هسه تعبي بالفوق. ايه خلصت انت. انا محتاج shovel، انا ظل عندي بس 10 TNT اخليهن. انا حط فوق اطلع من ال TNT اللي حطيتهن هواي لان شوية زودت فوقاني. والله انا ال TNT مالتي ما صار هواي، بس لازم ادليك على مكان TNT مالتي حتى شنو التفجير يصير مرتب. okay okay لازم ادليك على مكان TNT حتى يترتب. خلي اجي والله ال inventory مفول عندي، مفول تفول. بس ال TNT وين حطيت المجموعة الكبيرة؟ حتى احطهن يمهن. هسه ادليك عليها. الدستان يمهن، هو حط الطريق مال TNT بحيث يتفجر البيت كله من جوا، والفوق انا حطيت له. حلو حلو عاش كذا. يلا هسه نفجر البيت كليته، خلي بس اغطي هذه حتى لا ينتبه عليها. طبعا يا شباب احنا دا نفجر بيت المعمر لين صراحة مو حلو، دا نسوي تطويرات حلوة احنا بال server، فلذلك اتفقنا. اتفقنا على تفجير بيت معمر. sorry معمر اذا تشوف الفيديو اعذرني. هو حيل معمر يحب بيته هذا، ما اعرف ليش، هو بيته عاوي صراحة بس يحبه حيل، فراح نفجره. sorry اعذرنا معمر. يا اخي والله دمرني صوت المطر. خلينا نفوت جوا. يلا انا خلصت TNT، هاي واحدة ظلت عندي بس. خليني وين TNT كامل حتى احط اقول لك شو راح نسوي. okay ال TNT مالتي هنا، الحقني. لا تطلع من فوق، لا تطلع من جوا لانه راح ينفجر البيت. هنا جوا هذه TNT مالتي. هنا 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 جوا هذه. جوا هاي؟ جوا هاي ال block. ايه اوه بعيد مو؟ ايه. لا يا اخي انا ما انتبهت، انا كنت رايد افجر الطابق الجوا اكثر شيء. okay يعني هو ليش نوقف المقطع ونبدي نعدلهن احنا؟ okay راح نوقف يا شباب المقطع ونعدل ال TNT هذا مالتنا ونرجع لكم. يا okay back، كملنا خلاص، سوينا كل المكان، ترسنا البيت ترس، والله راح يتفجر. وراح يتفجر. خطير راح يتفجر. طبعا احنا ما نقدر نفوتي منه لانه حطينا rush plate ورا الباب. هاي شنو اكو فد شي هنا صغيروني. هذه هاي علم مال معمر حاطه فوق. حاط علم اسود. okay خلينا نرجع هي خطيه حتى يتفجر ويا البيت. فهاي الطابق الفوق كله ترسناه TNT، والطابق الجوا والطابق يعني البيت كله TNT. الطابق الفوق حيل لا العالي ما راح نقدر نفجره بسهوله، راح لازم احنا نصعد له نفجره. اي عالي تدرون يبين ال TNT اذا نصعد لي فوق. صحيح. اي هسه انا حاليا بالطابق الفوق دا تشوفون يا شباب هذا ال TNT كليته يمي. wow والله عمر مكثر TNT، واي خال TNT. وين الطابق الفوق اكثر شيء اتوقع راح يطير. وهذا همات يا شباب جو الخشب كله TNT. خليني بس اكسر خشب واحده اشوفكم. ايه نزلنا ليه جوا TNT، راح حاط حيل هواي جوا القاع TNT، نزلنا منه وحطيناه فوق. ما صراحه كنت مستعجل وما انتبهت فخليت هيك شلون مكان. ف yep يا شباب هسه راح اروح اصيح اوتاكو بال TeamSpeak، اقول للاوتاكو خليه يجيب معمر يمنا، خليه يرجع. تعال تعال عمر خلينا نرجع نطلع برا. منا منا مو من الباب، دير بالك. مو لا اكيد مو من الباب لان ينفجر علينا. تعال تعال منا. يلا. فهسه يا شباب راح نروح نصيح اوتاكو، نقول للاوتاكو خليه يجيب معمر ونرجع لكم. يلا. تعالوا يا شباب الحقوني، خليني افهمكم الفكره حتى نبدي نصور يا شباب. تعال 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 كلكم هنا التموا يم النافوره. يلا يلا يلا. المقدمات امتى؟ بعد التصوير ولا قبل؟ لا هسه بس خلي احنا سوينا مقدمتنا وخلصنا يعني انه شرحنا لهم على السباق. هسه معمر انت نريد منك شغله ضروريه، نريدك تروح لبيتك تذب هدومك كلهن هناك، لين اكو فد فكره. كل واحد ايه كل واحد يروح لبيته يذب هدومه، ولين نريد نرجع يعني ناخذ هدومنا من البيت يعني بالتصوير حتى يشوفون اغراض اللي عندنا، حتى لا احد يقول احنا game mode ما game mode. فيلا معمر امشي روح لبيتك، اوتاكو روح لبيتك، الكل يروح لبيته. يلا يا شباب. وقت نبدا التصوير؟ هسه بس روح لبيتك ذب الغراض. روح لبيتك. احط اغراضي بالبيت و ايه حط نلتقي من افرع. لا يا الله لا، ما بيته صار بي. والله نسى. واحد وين مراسبي والله. شنو احساسك معمر؟ معمر شنو احساسك بعد ما تفجر بيتك؟ والله ناخذ النصيب اللي بيطلع لنا من الشيستات. يلا فرهدوه شباب، اخذوا شي يطلع قبالكم، اخذوا. اخذوا كل شيء، اخذوا كل شيء. كل شيء ما عندي. راح اخذوا كل شيء ويلي. لا يا الله ما عندنا نافوره. نافوره؟ عبالي النافوره الرئيسيه، دا اقول شي ودي TNT على النافوره الرئيسيه. يلا معمر تكبر وتنسى. تكبر وتنسى. تعيش تحكي لاولادك. اي اغراضك راحت. اغراضي وينها؟ راحن اغراضك معمر. سيف مطور ودروع مطوره و pickaxe مطور. فدوة لي معمر. لا فدوة ليك ولا فدوة لحدا، دروعي. okay يا شباب، انا هنا وصلت نهاية الفيديو، اتمنى عجبكم هذا المقلب. اتمنى عجبكم هذا المقلب بصديقي معمر، واذا تردون هيك مقالب اكتبوا لنا، بدنا تردون نسوي مقالب بس. اوه لا تكتبونا، لا تكتبونا، خاف ينتفون الشباب بعدين. خاف ينتبهون. إيه، بعد مقال. بعتوا لنا على الايميل. صحيح، على الايميل، على الايميل، دزونا على الايميل. حوي. لا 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 لا، لا بيتي، لا لا. اشتركوا بيها. اي، اشتركوا عند معمر، خطيه فجرنا بيته. وبس، شوفكم فيديو جديد. See you guys. اللقاء. Goodbye. Bye. Hey, brother, what you thinking? Leave that already.